میکوں محسوس کیتا کر۔ میں گزارش کریساں جناب عارش گیلانی صاحب کوں تشریف گھن آسن اور اپݨا کلام سݨیسن۔ عارش گیلانی صاحب، استقبال کرو دوستو، پیر عارش گیلانی صاحب، میکوں محسوس کیتا کر۔ سب توں پہلے تاں عزت مآب خادم کھوکھر سرکار تہاکوں مبارکاں ہوون۔ تے جناب دی ہوݨی دے حکم تے میں اپݨی شاعری نہیں سݨاوݨی، جناب دی غزل سݨویندا پیاں۔ پہلے تاں صادق حسنی صاحب ٻہوں تیں ٻہوں کیتے میݙے نال، میں جیڑھی غزل پڑھنی ہے او تساں پڑھ چھوڑی ہے۔ ہاں ہاں۔ بہرحال ہک شعر کہ اپݨے ڈھڈ دی بکھ تے بھکا بھولوں آ نچوائی۔ اپݨے ڈھڈ دی بکھ تے بکھا بھولوں آ نچوائی۔ بکھا بھولوں مار کھڑا ہیں، بکھ دا وت وی موئی۔ ہک شعر بابا غزل سئیں ہوݨی دے حکم تے۔ ہاں، ساری زندگی سکھ نہ ملیا، کھا ڳئی ہے بے چینی۔ تاڑی سݨواؤ چا، میں مزہ آسی۔ ساری زندگی سکھ نہ ملیا، کھا ڳئی ہے بے چینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ تاڑی سݨواؤ، توجہ میݙے فل کریسو تاں مزہ آسی۔ ساری زندگی سکھ نہ ملیا، کھا ڳئی ہے بے چینی۔ ساری زندگی سکھ نہ ملیا، کھا ڳئی ہے بے چینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے، دیگر توݨی، ہو دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے، دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے۔ شام دے ویلے ٻچڑیاں آکھے تیݙی جھا تاں کائنی۔ شام، ٻہوں مہربانی۔ دیگر توݨی ہائے ہائے وے، دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے۔ دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے۔ دیگر توݨی ہݙیاں بݨ کے جیڑھا گھر میں جوڑے۔ شام دے ویلے ٻچڑیاں آکھے تیݙی جھا تاں کائنی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ ہاں، کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ شعر ݙیکھسو، ہکو ساݙا دین ایمان ہے، ہکو ساݙا اللہ، ہکو ساݙا۔ شمشاد سرائی سرکار، ہکو ساݙا دین ایمان ہے، ہکو ساݙا اللہ، ہکو ساݙا دین ایمان ہے، ہکو ساݙا اللہ۔ لوکاں فرقے ڈھیر بݨائے ہن، لوکاں فرقے ڈھیر بݨائے، کر کر کے کئی معنی، کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا۔ غیر دے اڳوں، غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا۔ غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا۔ اساں پاک نبی دے امتی، اساں پاک نبی دے، ہو اساں پاک نبی دے امتی، اساں خاص حسینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ مہربانی، ایویں تاڑی رل کے سݨواؤ چا تاکہ میکوں احساس تھی ونڄے تساں سݨدے ٻیٹھے۔ غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا۔ غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا، غیر دے اڳوں جھکدے نسے، ایہو درس ہے ملیا۔ اساں پاک نبی دے امتی، اساں خاص حسینی، کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی، کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ قبلہ خادم کھوکھر سرکار، انہاں دے استاد محترم سائیں منظور بھٹہ سرکار۔ آکھاں ہاسی جلدی آساں، سورج لہندا پیا اے۔ آکھاں ہاسی ہائے ہائے وے، آکھاں ہاسی جلدی آساں، سورج لہندا پیا اے۔ آکھاں ہاسی جلدی آساں، سورج لہندا پیا اے۔ شالا خیریں مہریں آوے، آوݨ آلے آئے نی۔ شالا خیریں مہریں آوے، آوݨ آلے آئے نی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ نکی جیݙی ہائے ہائے وو، نکی جیݙی غلطی میݙی، میݙا اللہ سئیاں۔ نکی جیݙی غلطی میݙا، میݙی اللہ اللہ سئیاں۔ نکی جیݙی غلطی میݙی، میݙا اللہ سئیاں۔ جنت توں گھن جنت توݨی کیݙے پندھ کروائے نی۔ جنت توں گھن جنت توݨی کیݙے پندھ کروائے نی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ ایں محبت کوں دل وچ اتاریا ونڄے۔ ایں محبت کوں دل وچ اتاریا ونڄے، سوچ ہر دی کوں خادم سنواریا ونڄے۔ رات ظلمت دی واپس نہ آوے کݙاہیں، ایجھاں دھرتی اتے سجھ ابھاریا ونڄے۔ کل جو عید اے، عید تے ݙیساں یار کوں سوہݨی مندری۔ او کل جو عید اے، عید تے ݙیساں، کل جو عید اے، عید تے ݙیساں۔ پتہ نہیں خادم سرکار، ہک ڳالھ سچی وی ہے۔ کل جو عید اے، عید تے ݙیساں یار کوں سوہݨی مندری۔ کل جو عید اے، عید تے ݙیساں یار کوں سوہݨی مندری۔ اڑی سینگی تیݙی کولوں چوکھے پیسے پئے نی۔ ہائے ہائے۔ اے نکے لا دے ویلے یاد ݙیوا ݙتن خادم۔ ہوئے کل جو عید اے، کل جو عید اے، عید تے ݙیساں۔ او مہربانی رن مرید، مہربانی۔ کل جو عید اے، عید تے ݙیساں یار کوں سوہݨی مندری۔ کل جو عید اے، عید تے ݙیساں یار کوں سوہݨی مندری۔ اڑی سینگی تیݙی کولوں چوکھے پیسے پئے نی۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی۔ نعرۂ محبت۔ اوئے خادم روز سچیندا راہناں، عشق جݙݨ دا تھئے۔ خادم روز سچیندا راہناں، عشق جݙݨ دا تھئے۔ خادم روز سچیندا راہناں، عشق جݙݨ دا تھئے۔ سو تبدیلیاں میݙے اندر، پہلے آلا میں نہیں۔ سو تبدیلیاں میݙے اندر، پہلے آلا میں نہیں۔ کہیں دے ٻچڑے نوکر چاکر، کہیں دے نور العینی، کہیں دے نور العینی، کہیں دے نور العینی۔ ٻہوں مہربانی۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ بھرپور تالیاں، بھرپور تالیاں۔ گزارش ہے کہ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیر عارش گیلانی سائیں دیاں محبتاں ہن کہ انہاں خادم کھوکھر صاحب انہاں دا کلام گاوے۔ بڑی اچھی ڳالھ ہے۔ ہک دفعہ بھرپور تالیاں سارے حضرات، بہت اچھے۔